التربية. هذه الليلة ستستمعون إلى درس أو محاضرة فضيلة الشيخ وليد محمد نبيه سيف الناصر حفظه الله تعالى. والشيخ والحمد لله لا يعرف عنه مثلي أنا، ولكني أقول لكم الشيخ معروف جدا في وسائل الإعلام، وخاصة دروس الشيخ في اليوتيوب، التعليق على كتاب صفة الصلاة للعلامة الشيخ المحدث الألباني رحمه الله، وشرح صحيحي البخاري ومسلم، والمحاضرات الأخرى معروفة قيمة يستفيد منها طلاب العلم السلفيين في أنحاء العالم وخاصة من إندونيسيا. ناهيكم أن فضيلة الشيخ ممن أخذ العلم من منابعه الموثوقة من العلامة الشيخ المحدث محدث العصر محمد ناصر الدين الألباني رحمه الله مجدد العصر، وشيخ سماحة الشيخ عبد العزيز بن عبد الله بن باز، والعلامة الشيخ فقيه الزمان محمد بن صالح العثيمين، وغيرهم كثيرين من أهل العلم الموثوقين. إخوة الطلاب وإخوة الطالبات، الأخوات الطالبات، الآن الشيخ سيبدأ بالمحاضرة، ولكن قبل بداية الدرس أخبر الشيخ بأن أبناءكم الطلاب والطالبات والمترجم كذلك من الناطقين بغير العربية، فينبغي أن تكون الدروس المحاضرة بلغة ميسرة يفهمها الناطقون بغير العربية من أبنائكم الطلاب. وتفضل مشكورا للشيخ. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. بعد، مرحبا بالإخوة والأخوات الكرام من طلاب العلم من إندونيسيا وغيرها من الذين يحرصون على العلم الصحيح. وأنا لي كلمة طلب الإخوة مني هذه الكلمة حول فضائل العشر من ذي الحجة، ولا أريد يعني إلا أن أختصر. فهذه العشر من ذي الحجة لها فضائل كثيرة، والفرائض في هذه العشر أفضل من الفرائض في غيرها، ومضاعفتها أكثر، والنوافل أفضل من نوافل غيرها. فنوافل العشر لها فضل كبير. قال ابن رجب رحمه الله: أقسم الله بليالي العشر الفاضلة فقال: والفجر وليال عشر، وهي عشر من ذي الحجة على قول جمهور المفسرين من السلف، ورد ذلك عن ابن عباس وابن الزبير وغيرهما. قال ابن كثير وهو الصحيح. نعم. Nah, ikhwan dan akhwat, beliau hafizahullah mengatakan keistimewaan 10 awal Zulhijjah ini, baik amalan wajib maupun sunnah, sangat banyak. Sehingga keistimewaan ini termaktub. Ada Ibnu Rajab rahimahullah menyebutkan tentang firman Allah Subhanahu wa taala, wal fajri wa lain ashr,
bahwa penafsiran adanya Allah Subhanahu wa taala bersumpah dengan Al-Fajr dan 10 malam ini, dan menurut penafsiran termasuk Ibnu Katsir, yang dimaksud di sini adalah hari-hari dan malam-malam pertama Dzulhijjah. Jadi ini harus diperhatikan baik-baik supaya kita bisa menunaikan dan mendapatkan keistimewaan tersebut. Naam ya Syekh. واذكروا اسم الله في أيام معلومات. قال ابن عباس والشافعي والجمهور هي الأيام المعلومات هي العشر من ذي الحجة، وفيها هذه العشر الأعمال الصالحة الكثيرة، فهي أحب وأفضل هذه الأيام عند الله من العمل في سائر السنة، إلا ليالي العشر الأواخر من رمضان لاشتمالها على ليلة القدر. وأما الأيام فقطعا هي أولى الأيام وأعظم الأيام لما فيها من الذكر والتكبير والتهليل وصفة التكبير: الله أكبر الله أكبر، لا إله إلا الله، الله أكبر الله أكبر، لله الحمد. وهناك صفات أخرى، وإظهار هذه الشعيرة في كل مكان، والجهر بها في المساجد والمنازل والطرقات، وكل موضع يجوز فيه الذكر إظهارا للعبادة وإعلانا وإشهارا لتعظيم الله. التكبير مع الأسف في هذا الزمان صار من السنن المهجورة، ولا سيما في أول العشر، فلا تكاد تسمعه إلا من القليل، وبعضهم يقتصر على ذكره بعد الصلوات في المساجد. فينبغي أن يجهر بالتكبير إحياء للسنة وتذكيرا للغافلين. وقد ثبت أن ابن عمر وأبا هريرة رضي الله عنهما كان يخرجان إلى السوق أيام العشر يكبران ويكبر الناس بتكبيرهما، والمراد أنهما إذا كبر تذكر الناس التكبير فكبر كل واحد بمفرده، وليس التكبير الجماعي بصوت واحد، فإن هذا من البدع. نعم. Naam ya Syekh. Ikhwan dan akhwat sekalian, beliau menyebutkan firman Allah Subhanahu wa taala, "Wadhkurullaha fi ayyamin ma'dudat." معلومات. Fi surat Al-Baqarah ya Syekh. Fi ayyamin ma'lumat fa'dudat. في الحج. ويذكر اسم الله في أيام معلومات. Naam. Liyashhadu manafi'a lahum wa yadhkurullaha ويذكر اسم الله في أيام ma'lumatin ala ma razaqahum min bahimatil an'am. Beliau menyebutkan ayat ini perintah hendaknya mereka berzikir menyebutkan nama Allah fi ayyamin ma'lumat, pada hari-hari yang diketahui, yaitu hari-hari awal 10 Zulhijjah. Beliau menyebutkan di antara ibadah yang pantas diamalkan di sini banyak bertakbir, bertasbih, bertahlil, bertahmid, dan yang sangat pantas untuk dihidupkan pada zaman ini apa yang manusia sudah tinggalkan, yaitu banyak bertakbir. Karena ini termasuk as-sunan al-mahjurah, sunnah-sunnah tuntunan Rasulullah yang sudah ditinggalkan. Beliau sebutkan bahwa Abdullah ibn Umar dan Abu Hurairah radhiyallahu anhum ajma'in keluar ke pasar sengaja untuk bertakbir, supaya orang lain yang mendengarkan takbir juga ikut bertakbir. Dan sigatut takbir, lafaz takbir yang
teriwayatkan di antaranya banyak Allahu Akbar, walillahil hamd, dan masih banyak lagi sigat atau lafaz yang lainnya yang tidak pantas untuk ditinggalkan, dan semestinya kita berusaha menghidupkan ibadah ini seperti halnya yang dilakukan pada masa lalu. Naam ya Syekh. قال النووي رحمه الله: واعلم أنه يستحب الإكثار من الأذكار في هذا العشر زيادة على غيره، ويستحب من ذلك في يوم عرفة أكثر من باقي العشر. وفي هذه الأيام الحج الأكبر، يوم الحج الأكبر الذي هو أعظم الأيام عند الله كما جاء في الحديث يوم النحر، والحج الأصغر كذلك في هذه العشر، وفيها الصيام، بل كان عمر رضي الله عنه يقضي أيام الصيام التي عليه في هذه العشر. وفيها يوم عرفة وصيامه لمن لم يكن بعرفة، وكان صلى الله عليه وسلم يصوم 9 ذي الحجة. عن هنيدة بن خالد عن امرأتي عن بعض أزواج النبي صلى الله عليه وسلم قالت: كان النبي صلى الله عليه وسلم يصوم 9 ذي الحجة ويوم عاشوراء و3 أيام من كل شهر وأول 2 من الشهر. Nah. Beliau sebutkan bahwa amalan-amalan yang banyak pada hari-hari yang mulia ini, diantaranya adalah berpuasa. Karena telah tersebutkan bahwa Nabi Shallallahu Alaihi Wasallam berpuasa pada hari-hari tersebut. Kemudian ada Al-Hajjul Akbar, yaitu Yaumun Nahar, merupakan hari yang mulia. Ada juga Yaum Arafah, di mana pada hari Arafah ini disunahkan juga secara khusus untuk berpuasa. Dan telah sah bahwa Nabi Shallallahu Alaihi Wasallam berpuasa pada hari yang 9 ini. Hendaknya banyak berzikir pada hari-hari ini dan tidak melalaikan amalan-amalan yang disunahkan. Naam ya Syekh. والدعاء كذلك في هذه الأيام وفي يوم عرفة أفضل دعاء في يوم عرفة، وجاء في حديث عبد الله بن عمرو: خير الدعاء دعاء يوم عرفة، وخير ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. وفي هذا اليوم نزول الرب جل جلاله فيه، ونزول الرحمات وتكفير السيئات، ومباهاة الرب عز وجل ملائكته بأهل الموقف، وفيها المناسك كل هذه في العشر، والمشاعر، رمي الجمار والطواف والسعي والهدي والذبح والنحر والأضحية. صل لربك وانحر، فيها صلاة العيد أيضا، وفيها شكر نعم الله عز وجل. وهذا يعني في هذه العشر اجتمعت فيها جميع العبادات التي يتعبد الناس بها لربهم عز وجل، وذلك لفضلها وشرفها. جعل الله طاعته وتوحيده وذكره والخير كله في هذه العشر. Berdoa secara khusus pada hari-hari yang mulia, hari Arafah, termasuk hal yang sangat dan harus diperhatikan, di mana pada hari ini atau pada hari-hari yang mulia ini berkumpul sejumlah keistimewaan, termasuk secara khusus mengucapkan la ilaha illallah wahdahu la syarikalah,
dan seterusnya. Begitu juga pada hari itu turun rahmat Allah Subhanahu wa taala, di mana disyariatkan banyak amalan-amalan bagi yang menunaikan al-hadyu, begitu juga an-nahar, berkurban bagi kita yang tidak menunaikan ibadah haji. Ada sholat Aid, mensyukuri dan mengingat semua nikmat Allah Subhanahu wa taala. Sejumlah keistimewaan ibadah berkumpul pada hari-hari yang mulia ini. Hendaknya kita tidak melalaikan dan membiarkan hari-hari ini berlalu tanpa memperbanyak zikir kepada Allah Subhanahu wa taala. Naam ya Syekh. وفي هذه العشر إظهار شكر الله وتوحيده والإخلاص والتهليل. قد ورد عن عبد الله بن عمرو قال كان أكثر دعاء رسول الله صلى الله عليه وسلم يوم عرفة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد بيده الخير وهو على كل شيء قدير. وهذا لمن كان بعرفة ولمن كان خارج عرفة، ولذلك يشرع الإكثار من قول لا إله إلا الله، هذا التوحيد، لا شريك له له الملك وله الحمد، الثناء على الله والحمد بيده الخير وهو على كل شيء قدير، يكثر من ذلك يوم عرفة. Termasuk nah, keistimewaan di sini menampakkan rasa syukur kepada Allah dan nilai-nilai tauhid kepada Allah Subhanahu wa taala pada hari Arafah, karena tersebutkan dalam hadis bahwa doa yang paling banyak diucapkan oleh Rasulullah sallallahu alaihi wasallam pada hari Arafah itu la ilaha illallah wahdahu la syarikalah lahul mulku wa lahul hamdu wa huwa ala kulli syai'in qadir biyadihil khairu wa huwa ala kulli syai'in qadir. Ini merupakan ungkapan akan rasa syukur dan tauhid kepada Allah Subhanahu wa taala pada hari-hari ini. Naam ya Syekh. فيها كذلك التلبية بالتوحيد، لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. هذه تلبية التوحيد للمعتمرين والحجاج كلهم في صعيد واحد، يلبون لله عز وجل مجيبين له سبحانه وتعالى، لأن لبيك معناه إجابة بعد إجابة. لبيك اللهم لبيك يعني أجبتك يا ربي إجابة بعد إجابة. وفيها رفع الصوت بذلك، فأفضل الحج العج والثج، رفع الصوت بالتلبية. قد كان أصحاب النبي صلى الله عليه وسلم يرفعون أصواتهم جدا حتى تبح أصواتهم وتذهب أصواتهم من شدة الرفع بالصوت بالتلبية، ويلبي ما عن يمينه وشماله من حجر أو شجر أو مدر، كل شيء يلبي بتلبية الحاج. وفيها النفقات الكثيرة كنفقات الحج ونفقات الذبح والنحر وكثرة الصدقة والإنفاق على المساكين. وفيها كذلك إطعام الطعام، فإنه بر الحج إطعام الطعام ولين الكلام، كل هذه من الأعمال الصالحة. فالأعمال الصالحة فيها أفضل من الجهاد في سبيل الله. ومن الأعمال الصالحة أيضا قراءة القرآن والدعاء بعده، فإنه أحرى أن يستجاب. ومن أعظم الأعمال الصالحة الأمر بالمعروف والنهي عن المنكر وتعليم الخير والدعوة إلى الله عز وجل. نعم. Nah, dan di antara amalan yang paling mulia di hari-hari ini termasuk
bagi yang sedang menunaikan ibadah haji dan umrah adalah at-talbiyatu bit-tauhid. Ini talbiyah ini dengan ucapan labbaik Allahumma labbaik, labbaik la syarika laka labbaik, innal hamda wan ni'mata laka wal mulk la syarika lak, dengan mengeraskan suara bagi yang sedang menunaikan ibadah tersebut. Karena arti daripada talbiyah ini ijabatun ba'da ijabah, memperkenankan perintah Allah setelah perintah yang lainnya. Ijabatun ba'da ijabah. Maksudnya aku memperkenankan, mengabulkan perintahmu dan perintahmu ya Allah. Ini merupakan hal yang sangat masyhur di amalan di kalangan para sahabat, yaitu bertakbir dengan suara yang dikencangkan, dikeraskan. Begitu juga amalan-amalan istimewa yang lainnya, yaitu berinfak, memberikan bantuan kepada orang-orang yang membutuhkannya, it'amut ta'am, memberikan makanan kepada orang lain, amar ma'ruf dan nahi mungkar, berdakwah kepada Allah Azza wa Jalla. Semuanya ini merupakan kebaikan-kebaikan yang tidak pantas dilalaikan pada hari-hari yang mulia ini. Naam ya Syekh. روى البخاري حديث ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله منه في هذه الأيام العشر. قال: ولا الجهاد في سبيل الله. قال: ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله ولم يرجع من ذلك بشيء. وعنه أيضا عن النبي صلى الله عليه وسلم قال: ما من عمل أزكى عند الله عز وجل ولا أعظم أجرا من خير يعمله في عشر الأضحى. قيل: ولا الجهاد في سبيل الله. قال: ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. فمن أعظم الأعمال وأزكى الأعمال وأعظم الأعمال أجرا أن تعمل هذه الأعمال في هذه العشر. ومن أعظمها كما ذكرنا ذكر الله، ولذلك جاء في الحديث: ألا أخبركم بخير أعمالكم وأرفعها في درجاتكم وأزكاها عند مليككم وخير لكم من إعطاء الذهب والورق وخير لكم من أن تلقوا عدوكم فتضربوا أعناقهم ويضربوا أعناقكم. قالوا: بلى. قال: ذكر الله. فينبغي. نعم تفضل. Nah, diriwayatkan dari Ibnu Abbas radhiyallahu anhuma bahwa Nabi Shallallahu Alaihi Wasallam telah bersabda, tidak ada suatu hari di hari-hari yang paling mulia di sisi Allah, di mana amalan pada hari itu lebih dicintai oleh Allah Subhanahu wa Ta'ala dibanding hari-hari yang lainnya. Para sahabat, yaitu melebihi, tidak ada yang lebih mulia melebihi amalan pada 10 hari Zulhijjah tersebut. Para sahabat bertanya, walal jihadu fi sabilillah, bagaimana dengan keistimewaan jihad fi sabilillah? Beliau menjawab, walal jihad fi sabilillah, juga masih lebih mulia dibanding dengan jihad fi sabilillah, kecuali seseorang yang keluar berjihad kemudian tidak ada lagi yang tertinggal dari harta dan jiwanya. Oleh karena itu, amalan-amalan pada hari-hari ini sangat mulia. Termasuk secara khusus di sini adalah zikrullah, di mana disebutkan bahwa tidakkah aku memberitahukan kepada kalian amalan yang paling baik, di mana amalan tersebut lebih baik daripada seseorang yang keluar untuk berjuang dan menghadapi musuh sehingga dia ditebas ataupun menebas. Lalu Nabi Shallallahu Alaihi Wasallam menyebutkan bahwa yang dimaksud di sini adalah zikrullah. Naam ya Syekh.
فكيف نستقبل هذه العشر بالتوبة النصوح والإخلاص وتصحيح النية وتحسين القصد في أن نقبل على العشر بهمة عالية وبصدق وبنفع وانتفاع، وأن نقوم لله عز وجل بكل عمل بر وعمل صالح نقدر عليه مع الاستعانة بالله سبحانه وتعالى في ذلك كله، وفي تجنب المعاصي والآثام وفعل الطاعات وإرادة الخير واستغلال تلك المناسبات العظيمة من الإكثار من الأعمال الصالحة التي قد لا تتكرر، وقد لا يأتي عليك يوم آخر أو عشر أخرى يأتيك الموت، فاستغل هذا كأنك ميت غدا أو بعد غد، وتستغل هذه الأيام بالتقليل من المشاغل وكثرة الارتباطات واعتزال الناس ما أمكن إلا من خير كصلاة جماعة وصلة رحم ونحو ذلك. Par, ambil piring par buat kiper. Sini, Abi matiin dulu sini. Ngapain? لو أمكن الاعتكاف والبعد عما يشغل من أمور الدنيا لكان خيرا. Nah. Bagaimana menyambut hari-hari yang mulia yang 10 ini? Kita sambut hari-hari yang 10 ini dengan at-taubatun nasuh, taubat nasuha. Begitu juga kita sambut dengan keikhlasan. Begitu juga dengan cara memberikan manfaat dari setiap amalan soleh dan kebajikan pada hari-hari tersebut. Begitupun kita memerlukan al-isti'anatu billah. Kita memohon pertolongan kepada Allah untuk melakukan kebajikan-kebajikan ini dan untuk menghindari segala bentuk kemungkaran dan kemaksiatan. Begitupun amalan silaturrahim dan semua keterikatan artibat, keterikatan dengan amalan-amalan tertentu itu tetap kita lakukan dan kita aktif melakukannya, karena kita tidak tahu apakah kita masih akan sempat mendapatkan keistimewaan hari-hari yang ke-10 ini pada tahun berikutnya, atau kita akan berhadapan dengan kematian. Ini hal yang kita tidak ketahui. Oleh karena itu, pantas kita perhatikan dengan baik dan tidak melalaikan hari-hari yang mulia ini. Nah, أما هدي السلف في العشر فكانوا يعتنون بها اعتناء كبيرا، وكان أنس رضي الله عنه يحكي عن حال السلف، كان يقال في أيام العشر بكل يوم 1000، ويوم عرفة 10,000 يوم يعني في الفضل. وكان سعيد بن جبير إذا دخل أيام العشر اجتهد اجتهادا شديدا حتى ما يكاد يقدر عليه. وكان من السلف من يتفرغ للعبادة في هذه الأيام، حتى منهم من يترك التحديث، كما ورد عن الإمام أحمد لما أتوه في العشر قال أبو عوانة كانوا يأتيه طلاب الحديث في العشر فلا يحدث ويقول هذه أيام شغل. وترك الأئمة الحديث من السلف كذلك تركوا التحديث. وكان يحيى بن معين يقول أياما مثل هذه يعني أكثرت علي في السؤال ولست متفرغا لهذا الآن،
كل شيء له وقته. قال ابن رجب: روى المروزي عن ميمون بن مهران قال: أدركت الناس وإنهم ليكبرون في العشر حتى كنت أشبهه بالأمواج من كثرتها، ويقول إن الناس قد نقصوا في تركهم التكبير. وقال ابن القيم رحمه الله: وكان صلى الله عليه وسلم يكثر الدعاء في العشر من ذي الحجة، ويأمر فيه بالإكثار من التهليل والتكبير والتحميد. هذا الذي ذكره ابن القيم رحمه الله، هذا الحديث متكلم فيه التهليل والتكبير، لكنه في المعنى العام موجود. وقال أيضا رحمه الله ابن القيم: وأما تكبير الله بأصوات مرتفعة فشعار محمد صلى الله عليه وسلم، وهم يكبرون الله بأصوات عالية مرتفعة في عيد النحر وفي عشر ذي الحجة وعقب الصلوات الخمس في أيام منى. وقال أيضا: والأفضل في أيام عشر ذي الحجة الإكثار من التعبد، لا سيما التكبير والتهليل والتحميد، فهو أفضل من الجهاد غير المتعين. هذا يعني خلاصة ما أردت أن أذكره باختصار حول فضائل العشر واهتمام السلف بها والاعتناء بالتكبير، وهي سنة مهجورة. ذكرنا أن سنة مهجورة، كانوا يمشون في الأسواق يكبرون، وفي بيوتهم يكبرون، وفي المساجد يكبرون، لا يختصون ذلك بدبر الصلوات فقط، بل في كل وقت في هذه العشر، ويرفعون أصواتهم جدا بهذا التكبير. هذا وبالله التوفيق، وصلى الله على نبينا محمد. سبحانك اللهم ربنا وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، استغفرك وأتوب إليك. ونسأل الله أن يعيننا على التعبد في هذه الأيام العشر، وأن يتقبل منا ومنكم جميعا صالح الأعمال، وأن لا يحرمنا من فضله وجوده سبحانه وتعالى. فإن الموفق من وفقه الله لمثل هذه الأيام الطيبة المباركة. ولنعلم أننا لا نقوم لله عز وجل بقوتنا ولا نقوم بأعمالنا، وإنما بفضل الله ورحمته، هو الذي يتفضل علينا بذلك، كما جاء في الحديث: والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا. فهذا بالله تقوم لله وتقوم بالله جل وعلا. وجزاكم الله خيرا. سبحانك. Beliau sebutkan bahwa di antara hadis salaf dalam menghadapi hari-hari yang 10 ini, hari yang mulia ini, Anas bin Malik radhiyallahu anhu ada menyebutkan bahwa di antara mereka ini ada yang melipatkan setiap kali itu, setiap hari itu sampai 10.000 kali amalan. Sehingga para imam, di antaranya Imam Ahmad bin Hambal rahimahullahu ta'ala, sampai-sampai meninggalkan periwayatan hadis pada hari-hari tersebut dan konsentrasi menunaikan ibadah pada hari-hari yang mulia tersebut. Begitupun Ibnu Ma'in. Sampai-sampai Ibnu Rajab Al-Hambali juga meriwayatkan bahwa Al-Marwazi ada menyebutkan mereka ini berfokus semua pada hari-hari tersebut dan biasanya meninggalkan kegiatan at-tahdits atau meriwayatkan hadis untuk konsentrasi beribadah pada saat-saat yang mulia tersebut. Ibnu Qayyim di dalam kitab Zadul Ma'ad pun ada menyebutkan hal tersebut. Di antaranya adalah bahwa di antara tuntunan Nabi Shallallahu Alaihi Wasallam memperbanyak takbir pada hari-hari tersebut. Itu secara umum, dan mereka menyebutkan bahwa ini adalah syiar Muhammadin Shallallahu Alaihi Wasallam. Di antara syiar Nabi Muhammad Sallallahu Alaihi Wasallam bertakbir pada hari-hari yang mulia ini.
dan telah beliau sebutkan sebelumnya bahwa inilah sunnah yang ditinggalkan pada zaman ini yang harus dihidupkan. Banyak bertakbir dan senantiasa memohon pertolongan kepada Allah Subhanahu wa taala di dalam menunaikan amalan-amalan yang disyariatkan. Karena tanpa pertolongan dari Allah Subhanahu wa taala kita tidak mampu menunaikannya. Harus meminta pertolongan dari Allah Subhanahu wa taala. Demikian juga yang dapat saya terjemahkan, rubama aksartu wa akhta'tu fi terjemati muhadarati syekh fa in kana hunaka haqq sawab fa hadha min Allah taala wa in kuntu akhta'tu fa hadha minni wa minasyaitan wa astaghfirullah taala lima fihi min khata'. Demikian. Naam. بارك الله فيكم وجزاكم الله خيرا. ونشكركم فضيلة الشيخ ونرجو أن تستمر هذه المحاضرة الطيبة من فضيلتكم لأننا سمعنا كثيرا من محاضراتكم ودروسكم في اليوتيوب وطلاب يستفيدون من دروسكم والحمد لله. وأيضا أنا كوكيل منهم أنا أخبركم أنهم يرجون منكم أن تجيبوا أسئلة إذا أرسلوا إليكم سؤالا أو أسئلة. نسأل الله الإعانة والتوفيق. نسأل الله الإعانة والتوفيق. جزاكم الله خير. جزاكم الله خيرا يا شيخ. إذا في شيء إن شاء الله ما نبخل. بارك الله فيك. وفيكم يا رب. وعليكم السلام ورحمة الله وبركاته. نريد نسخة من هذه الله يجزيك خير.